ما از ای خاطر در ای ویدیو میگم که از برای خدا و مردم، ایر فکر نکن که کس شما رو نمینخشه، ایر فکر نکن که دیگه درباره شما سنجش نداره، ایر فکر نکن که دیگه درباره شما هیچ اندازه نداره که شما کدام طرف رهین. مو د بله یک سرک بسیار هموار، بسیار سرک لخشم، بسیار د تیزی رهی، لیکن خبر نداره که آخر سیاه چای. السلام علیکم دوستا، امید که کل شم جور تیار خوش خوشحال باشین. امروزنه پودکاست از مو درباره سیالدریه که پیش از سیالدری که درباره سیالدری گپ دی، درباره رسم و رواج گپ می‌زنی و امروزنه مهمان از مو رضا وکیل صاحب. وکیل صاحب، بسیار خوش آمدین. سلامت باشین. خوش آمدین. خوش باشی بچه ما. وکیل صاحب، شمو ما اموتو مینگرینم که د منه فیسبوک قدر اکتیو نه، هر پست شم یک قصه یه. البته ما خودم هر پست را دانه دانه می‌خوانم. سلامت باشی. پیشنه هفته د نظرم یک پست که درباره امزی پاسپورت انگلستان که پاسپورت جعلی بود نه، او یک خوب درس بلده کلی مردم است. دیگه پیش از که بله سیالدری بری وکیل صاحب، امی درباره رسم و رواج از مو مردم که از اینال عید هم نزدیکه، عید دره، توی دره، فاتحه دره نه. ما که خودم سیلم روز در روز وکیل صاحب، امی رسم رواجا که است یک کم خراب شده موره. بین شی چیزای ما اضافی اضافی یا بین شی مصرفا زیاد میشه نه. توی ره بینگنی، فاتحه هم آل فاتحه توی فرق نمیشه. توی هم امو بریانی و قابلیه، ده فاتحه هم قابلیه نه. امی رسم رواجا که است اصل شی چی رقم وکیل صاحب، شما؟ اول خو شما تشکر مونم که د ای باره مرا قابل ازی دانستین که د ای موضوع گپ دیم. البته رسم و رواج چیز را مگنه، یک سلسله کارایی است که د ترتیب خاص د مین جامعه انجام می‌گیره و مردم دمزو کار که دم ترتیب خاص میشه دمزو عادت کده. باز ای رسم و رواج تعلق د یک خاص جغرافیا داره، تعلق د آب و هوا داره، تعلق د زیبو داره، تعلق د مو پسند و ناپسند مردم هم داره. البته هر قوم از خود خو خاص رواجا داره. امو رواجا را که یک قوم خود چی داره انجام میده داره، اکثر اوقات موگه ای خوبه، از دیگرو بده. ایتر نیه. مو شمو نمی‌تنی که رواجای دیگه قوم را بد بگی، رواجای خود خور خوب بگی. ممکنه د بین رواجای از مو، د بین عادتای از مو، بین ازیم بعضی گپا باشه که خوب نباشه. همیتر ممکنه از دیگرو هم باشه که بین شی خوب خوب چیزا نباشه، بعض چیزای تاوانده باشه، نقصانده باشه. البته تشخیص ازی کمک گرویه که کدام رواج خوبه، کدام رواج بده. و یک چیزی بسیار مهمیه که رسم و رواج عناصر تمدنه، عناصر تهذیبه. رسم و رواج تمدن را محکم منه، تهذیب را محکم منه. البته منه ازی رسم و رواج ایتر نیه که تنها خودون مو یگو چیز را جور کده، از دیگرو هم تقلید کده. بدی شی د کجایه که یک رسم و رواج د یک جای دیگه، مثلا بسیار خوب مثال هم یه بلغت یاد ما، مثلا انگلستان چون که یک منطقه بسیار یخه، تمام روز آفتاوه، 24 ساعت آفتاوه، اوره، سال 12 ماه بارش و اوره. اونا چیکار کدن که دو دنه چیپو د کوه یا د دشت قد سنگ را به قول توپ یا گیند دلی جور کدد، قد شو می‌زد، ساعت خو تیر مکد، دیگه چیپونو یک لحظه پیتاو مکد. ایره کدام آدما بله ازی فکر کد، ایره کم ذرا گرفت، مدرن کد، ایره کرکٹ تیار کد. امی کرکٹ که آل مو بازی امی کرکٹ که آل مو بازی نی. یعنی کرکٹ بنیادی طور پر اساساً یک بازی است که 10 نفر، 15 نفر، شش نفر، هشت نفر بازی کنه، صدها نفر دیگه او بازی رو توخ کنه، پیتاو کنه. اونا پیتاو کنه. ای بازی پیتاو کدون مردمه. اونجی چونکه د انگلستان اونجی پیتاو نیه، روزای پیتاو ای بازی مشد. اینالی تقلید کورکورانه از مو ره توخ کو. مو د جولای هم کرکٹ بازی نی، د جون هم کرکٹ بازی نی، د اگست هم. یعنی رسم و رواج باید کورکورانه نبشه، د اردو که اندھی تقلید نمگه، نبشه. دیگه بین از مو هم بسیاری چیزا هم ده. البته یک چیزی دیگر باز بسیار مهمه د زندگی یک قوم که هر قوم که د رسم و رواج خود خو پابند بود، او قوم ترقی نه، او قوم پیش موره، او قوم بسیار پایبرجا ممنه. قد دیگا متفاوت هسته، لیکن از دیگا کم یا از دیگا زیاد نیه. یعنی هر چیز، هر عروسی د بین از مو دیگه رنگ رواج داره، د بین افغانو دیگه رنگ رواج داره، د بین بلوچا دیگه رنگ رواج داره. تفاوت داره، فرق داره، لیکن مو ایر نگی که از مو خوب، از بلوچ بده. بالکل. مو ایر نگی که از بلوچ خوب، از اوغو بده. یا بعضی هم میگه مو بلوچا که است اوغونو اینیت نان میده، از مو که است اینی رقم، مو صرف بریانی میری یا یک چیز میری، دیگه قوما که است پنج شش رقم نان پختنه. نه، اینی اصل ای طرح نه که وقتی که عروسی مشه، وقتی که مثلا بله مسئله عروسی و مسئله فاتحه اگر مو شمو بایی، ما باز یک گپ دیگه د یاد ما، 2004، 2005 همی سالا بود که ما افغانستان رفتم، کابل. چون هرچی باشه دیگه یگو وابستگی دری، خوش آدم مایه، یک چکر برم، یک سالا رفتن نموشد. پاسپورت خو ویزا کده افغانستان رفتم. دوستای کابل ما یک دو روز بعد مرا گفت که سیومی یگو رفیق ما استه، تاجیک، آتی ازو فوت کده، خانه ازو سیومه د میکروریان. دیگه بیا که بوری همونجی سیوم قد از ما. ما گفتم ما نمورم، مر کوی نکده. گفت نه، او گفته قنجغه خو تا 10 نفر رفیق هم آورده می‌تنی نه. مو که رفتی خو او نقل از موضوع بروی، مخصوص آدما د او اتاق شیشته بود، د زبان خود خو گپ موگفت. اونا خیال شی میمد که ما زبان ازنا ر نمفامم. دیگه بدگویی از ارگورم زیاد موکد. ما ای بچه بسیار جذباتی شده، احساساتی شده. مر تو خب بیگر، خالی گوش کو که اونا د باره از مو چیز موگه، اونو ر بس د یاد خو بیگر. وقتی که نان آمدک، امزو پتنوسای کټا آمدک که پنج شش دیوال دره د منی خو تقسیم شده. هم یک پتنوس آن پنج شش تقسیم شده. آفرین. دیگه منی هر تقسیم ازو الگ الگ چیز بود و کوک یا فانتا شی هم امزو ټیم والا بود. قیمت که مفته. امزو قیمت که مفته نه. دیگه اینالی ما تنها خیال موکدیم که تنها هزاره فضول خرچه. اینالی ما، شمو باور کن، ما د یگو عروسی امو قس کلو نان، امو قس اقسام نان را نخوردم که د سیوم آتی ازو، او بچه د سیوم آتی خو امو قس نان پخته کدد نه. اینالی اینی رواجا که استه کمر شکنه. د بین از مو شمو رواجای عروسی که استه، چندین عروسی تیر شده، ما نامای شی نمیگرم، هر کس که میشنوه خود شی مفهمه. چندین عروسی امیتر تیر شده که از حد زیاد نفر کوی کده، نصف مردم گشنه رفته. جای نیه بیشی حتی. جای هم نیه نه. گاه خو ایتر بود که اگر وقت شی نگرم از ریزگی خو نقل کنم، ریزگی چه رقم عروسی بود نه؟ نه، خوش میشه. ریزگی ما که ریزه بودم، او زمان دیگه ټایپ مایپ رواج نبود، تا بال جورش نشده. امی که منی شی کیسټ میلی نه؟ یال خو USB هم ده برادر، ټایپ مایپ بیچاره گور منی پلخمو اشته. ما آتی از ما که بود، خدا بیامرزه، دمی غزل و آهنگ نیه، دمزی زیلا قدر شوقی بود آتی ما. باز او زمان یک اینتر سیاه سیاه میمد، بقد دیسک کلی، او را ریکارډ موگفت، گراموفون موگفت نه. دیگه ماشین شی ر گراموفون موگفت. ای که استه غزل د بلی ازی بود، یک طرف شی یک غزل بود، دیگه طرف شی دیگه غزل بود. اور یک ماشین بود، امو گراموفون که موگه، اور د بلی ازو میشتی، بزو یک دنه یک یعنی قس ریزه ډنډیگک داشت، او د سر خو سیزو داشت، بال کده بلی ازی میشتی، بزی میخوان نه. بس چونکه مو آتی مه شوقی بود، د خانه خو هم گراموفون شی داشتی، هم ریکارډ قدر داشتی. بزی تر موشد که عروسی که موشد د منطقه از مو، مری‌آباد، سیدآباد، نچاری، امو لاؤډ سپیکرا که بلی مباره لگیده. د امو خانه شیرین خوری والا یا عروسی والا چهار دنه اونزو میلگی چهار طرف. آواز شی هم خوب فول بلند بود. بس 3-4 روز خالی گانا اونمونجی بجاو موشد. پورا منطقه هر کس خبر موشد که د حاجی آباد عروسیه یا د مری‌آباد عروسیه نه. دیگه گاه زمان اینه قصر اینتر رواج بود، بس عروسی مردم هم کم بود. گاه که ما ریزه بودم، کاسه چهار نفری بود. چهار نفر مخورد. یک کاسه را چهار نفر مخورد. باز تا چون ناداری بود او زمان، مردم پیسه نداشت، مردم بسیار غریب بود. پسان پسان که جوان شدم، ای کاسه سه نفری شد. اینیال که پیر شدم، ای کاسه دو نفری شد. اینالی یک رواج دیگه هم بود پسان د او زمان. د هر خانه که مورفتی، میمانی بود یا فاتحه بود یا نان خورد و خلاصه بود نه، اونجی یک بی‌بختی دیگه بود، نلبکی ر خو مفهمین دیگه، نلبکی. منی نلبکی 10 10 دنه سیگریٹ میشت، پیش چهار نفر، پیش هر دو نفر یک نلبکی سیگریٹ هم میشت. برادر کس که یاد داشت نداشت، ددان خو موکد پوف موکد، 1 گھنٹه سلفا موکد، سیگریٹ یاد نداره، سلفه شی مایه نه. دیگه اینی رسم و رواجا اینالی بدلی شده. اصل ای ر ازی خاطر نقل کدم که رسم و رواج قد زمانه قتی بدلی مشه. اپڈیٹ مشه. اپڈیٹ مشه، زمانه تغییر منه. اینال مثلا کیسټ پلیر بسیار کم مردم داره د خانه خو. دیدی؟ د USB یا د بلوتوت. اره، دیگه رسم و رواج که تغییر شنه، د مرور زمان باید خوبتر شنه. برای مصارف آدم را کم کنه، باید خوبیای شی قدر تر شنه. ایتر نیه که اینالی مثلا گاه مو یک نانتر یاد داشتی، یالی که برادر جان عزیز پیزا آمده، یک 60 رقم خوراک دیگر آمده، یالی بجای ازی که مو مثلا خو صحیح اگر نانتر مطلب بسیاری مردم خوش نداره، آدم قد چاول، قد خوب بسیار مقبول گوشت، شوروا نه، ترکاری هم میتنه عرصه ره تیر کنه. لیکن متاسفانه مو چی کار مونی که اکثر رسم و رواجای مو شواف تیار شده، سیالدری تیار شده. جامعه را که تباه مونه، سیالدری تباه مونه. اگرچه د قرآن هم یک آیت است، د سوره بقره، امو آیات تبدیلی قبله که موگه، د امونجی خداوند عالم موگه که بورین د کارای خوب سیالدری کن، فاستبقوا الخیرات، بورین د کارای خوب سیالدری کن. مثلا ما بچه خو تا 12م خواندم، تو اگر قد ما سیالدری نی، تو بس قد از ما ایتر سیالدری کو، بچه خو تا 14م درس بدی. ما بس از او بعد مجبورم بچه خو 16 جماعت درس بدم، تو بس مجبوری بچه خو را MPhil کراو کنی، بس ما PhD کراونم نه. اینی رقم سیالدری. ما یک غریب را خانه شی مو برم خرچه شی میدم، تو اگر قد ما سیالدری نی، تو برو دو خانه غریب را خرچه بدی نه. سیالدری مثبت د مفاد شخص هم استه، د مفاد جامعه هم استه. اینی میتر سیالدری منفی هم د نقص جامعه، هم د نقص فرد نه. اینا تو اگه مشخص سوال درباره فاتحه و عرصی داری مر بگی، بس ما درباره شی کدوم. صحیح. امی عرصی شما یک چند چیز هم ده. وکیل صاحب، امالی دمنه عرصی مو خو کار از مو استودیو بود نه، چند سال. بله. 3 سال فقط، 2 سال فقط ما د کراچی، 1.5، 2 سال که بین مردم سندیا یا بلوچ یا افغان مو د محفلش رفته ویدیو کده، رسم رواج ازوا ره اوش کده. باز اینجی تقریبا 3 سال منه هزاره تاون رسم رواج توی ره اوش کده. ما اکثر تویا مو رفتم، ایتر احساس نم کدم که بیری داماد بین شی یگو محبت باشه، بین شی یگو علاقه باشه نه. باز سیل موکدی که بیری ماشاءالله طلا قد خورده بیخی. قد خورده بیخی، د سر زانوش قد خورده. باز دامادم میه بلده خو نه، او تا محفلاش ده که امو از حساب سیالدری بیخی ناراض شده نزدیک دیگه خو. سری زد خورد شده. زد خورد شده، سر کیک، سر چیز که از اینا ما قدرش کدام بچه. اینا یک نفر عرصی نه لوکس می‌گیره، او بچه د خارجه. او مایه اگه کیک دیگه دو منزله، ای پنج منزله کیک جور نه. باز بچه کاکای از او، او که امینجی کار نه. اور که توخ کنی، او خارج خو پیسه شی بالا، د دلار کار نه. او مایه خو ای پنج منزله جور کده، ما مزی کم نی، ما اکثر دو منزله جور نه. اکثر او تو اینی رقابتای منفیه نه؟ رقابت ها هسته. د اکثر محفل ما توخ کدم که بین دو فامیلا هم ناراضگی یا د حساب کالا 1 لک، 2 لک است فقط کالا می‌خره. او بیری اگه کالای شی 50,000 بود، از ما باید 1 لک باشه. صحیح؟ دیگه استاد، اینا د حساب فاتحه شمو یک رواج داشتی، وکیل صاحب، منه امزی، یک دفعه ما درباره امزو طلا و کالای بیری گپ بگم نه، یا خاتونو. عموما مو شمو توخ کنی یگو بسیار زن شیک، بسیار فیشنیبل، استایلیش زن، دختر یا زن نه، تو سن چی سیل کو بسیار خرچه کده، سینڈل شی چی موگه، کالای شی چی موگه، نه، گوشواره و طلای شی چی موگه. لیکن کم ذرا بس فکر کو بلی امزی خاتو که امی خاتو خو نوکری هم نداره، امی خاتو بزنس وومن هم خو نیه که یگو دکان داره، یگو تجارت داره. بس از کجا مشه امی فیشن ازی، امی خرچه ازی از کجا مشه؟ کم که پس خو استش نی، بس توخ کنی نه، چورت میدی، چورت میدی، چورت میدی، او آته ازی سرمایه داره. ای پیسه از آته ازیه. یعنی چی؟ یعنی چی؟ یعنی اینی گپ د غور گوش کنی نه. امی تمام شخصیت شی، تمام چیزای گران گران که د جان شی، طلا، د گوشواره شی یا میخک یا د گردن شی، د جیب آته شی. ټوټل پرسنالیټی از دختر د جیب آته شی. دختر خود شی چیه؟ ای ره باید دختر سوچ کنه. اینمی گپ ره باید دختر خود شی سوچ کنه که آیا امی طلا د شخصیت ما یگو خوبی آورده؟ آیا امی کالای گران د اخلاق ما یگو خوبی آورده؟ آیا امی قدر خرچه که ما، تو چی فخر منی که ما مثلا فلانی کاټن پوشتم؟ ما نامای کالای خاتونو ره یاد ندارم، گران گران چیز کلا. یک مثال میدم نه، مطلب یک دختر چی فخر منه که ما اینی کالا ره د 1 لک روپیه خریدم پوشتم، د 10 لک روپیه خریدم پوشتم، یا د 40,000 خریدم پوشتم. چرا کالا فخر نکنه که مرا صدف پوشیده؟ چرا کالا فخر نکنه که مرا زینب پوشیده؟ مو از کالای کونه خو شرم مخوری، از فکر کونه خو شرم نمخوری. آفرین. یعنی چی؟ باید آدم از فکر کونه خو شرم مخوره، از فکر فرسودی خو شرم مخوره، از کالای فرسودی خو شرم نخوره نه. بالکل. وکیل صاحب، یک چیز دیگه است. ما توره نگی؟ خب. بگی بس چی؟ اینال مثلا مو دمی عروسی مرسی که میگری، یک لشکر آدم را کوینی که حتی جایم برایش نداری. آره. اما مثلا دور از جان یگو چیزی که ناخوشایند شونه برای از مونه، سی کنی در گرد بر مو مثلا از پنج نفر امو فامیل مو، برار، خوار، مادر، پدر، اینیا بیله باشه، دیگه هیچ کس نیه. مو چی نیازه که مثلا کلی امزی دار ندار خو ره ده دان ازوا بدی؟ مثلا وا کلگی شی میه، یک یک نفر دزو فرق نمفته که بخوره، امو مشا او خو گشنانه منده. بس مثلا بله یک نفر که اور تمام شی ره پرداخت کنه، خیلی مصرفه. ما یک گپ دیگه باز ده یاد آمد نه. امی یک حمله شد بله عاشورا، اگر ده یاد شمو، تو خدا خو غیتا چه قصر حساب دیگه نه. اینجی بسیار آدما کشته شد نه، شهید شد بسیار آدما بله روز عاشورای مو که حمله شد. ما امی در فکر خودم بود، امی فکر کدم، گفتم ما امی تمام شهدا و زخمیا را خانه شی میگردم، امو وضعیت اقتصادی خانه شی هم پرسان نم، د خانه چند نفر، درآمد از اینا چیز خیله، چند نفر که شهید شده او د خانه چه قس اهم نقش داشته، چه قس کردار خوب داشته، کمایگر بوده نبوده، امینا را گفتم معلوم کنم، یک لیست تیار کنم. د هزاره تاون بروری تمام جای میگشتم، خانه از مردم پرسان کردم، د گلی شی میگو شهید است، گفتم بس خانه شی مورفتم، از وا خوب تفصیل معلومات می‌کردم. حال نام جای شی نمی‌گیرم دیگه، شاید هم بیری پروگرام از مو ره توخ کنه. رفتم دان درگاه، ای بیری جوان بود، بسیار گریه کد. خو ما د ای فکر بودم که خو شوی شی یا شوی شی کشته. گفتم تو چیز تو شهید شده؟ گفت شوی ما. ما خیال کدم بلده شوی خو شهید گریه مونه، شوی شهید شده. خو بهرحال او هم بود، لیکن اصل مسئله دیگه چیز بود نه. شوی زی بود درزی، تازه عرسی کدد، از محرم 1 ماه پیش یا 2 ماه پیش عرسی کدد و ای لاکا روپیه قرض کدد، د عرسی خرچ کدد. اینالی او مردما که بله ازی قرض داشت، آمدد خاتو ره ما کم گرفتد که پیسه از مو ره بده. خاتوی بدبخت از کجا کنه نه؟ خو انسان همیشه کوشش کنه که امو قس پیسه داره د منه لیمیت امزو. ها، اگر تو توقع داره که پیسه تو د کاروبار یگو جای د تجارت 1 ماه بعد وصول مشه، سرمایه‌گذاری کم قدرتر پروا نداره، خرچ کدی، خرچ کدی نه. لیکن ای چیزا او قد خوبه که مو شمو توخ کنی د پالو پایل مو چقس مردمی بیوسه. بالکل. امو کالا ره که مثلا، خو ما پیشتر اینا آغاز زندگی خو از قرضداری دیگه. بس او تمام زندگی د قرض موره نه. مثلا یک اوغو د مارکیت چوکیدار بود، نام شی باز نمی‌گیرم، بیچاره شاید تا بال زنده باشه. پیر شدد، دندو د دان شی نمندد، خاتون خو رم تا بال ناوردد. امزو جوانی که دره او کمایی مکد که گله خاتون خو پوره کنه. پیر شدد، دندو د دان شی نمندد، خاتون رم شیر ندادد، گله خاتون خو رم تا بال پوره نتنسته. رواج بده. اینی رواجای بده. اینی مطلب امینار که زیاد خرچه شی بال موره نه، بال مشه. اینا مثلا اگر دمو اینا او نفر عرسی نتنیست دیگه، بس ای باعث از ای مشه که د جامعه فساد رقم رقم پیدا مشه. باید دمو وقتی که مثلا وقت از او باید عرسی کنه، خو باید کنه نه، و خرچه خو باید تا می‌تنه. مثلا اینا از ای خو تر مشه نه که یگو کس اگر خرچه ره بسیار بال برد. خو بس هم یک نقل، د دکان مو، دکان کیسټ فروشی داشتم، یک قوم از بروری آمد. د او زمان اگر یاد شمو باشه، حکومت پابندی لگندد که د عرسی فقط یک ډش باشه، دویم خوراک نباشه، یک خوراک باشه نه. بس ای د دکان آمد که قوما بری عرسی مره خوب کیسټای مست مست بدی یک دادنه نه. ما یک چند دانه کیسټ که دادم، بس ای گو بسیار توره بد گفت حکومت را. گفت امی حکومت شما را هم پدر شی انیتر کدم. ما گفتم چطور؟ یک زور داره ماشاءالله، حکومت از مو ره تو اوتر کده. گفت اره، گفت بله خوراک پابندی لگندد نه. او زمان ارزانی بود دیگه، سالای یک 10، 15، 20 سال پیش بود دیگه. گفت حکومت بله خوراک پابندی لگنده، ما بس چیز کار کدم، حکومت اینتر بازی دادم. گفتم چیز کار کدی؟ گفت پیزا قد کوکاکولا آرڈر دادم، قد ټین والا کوکاکولا. او وقت ټین والا کوکاکولا د خیال مه که د 40 روپیه بود. گفتم قار تو نمایه اگه ما بگم روز گپی تو، روز تکی شیخ کی بگم؟ گفت نه. ما تو حکومت رو بازی ندیدی، تو خود خو بازی دیدی. یک پیزا ده 300 روپیه، یک ټین ده 40 روپیه. 340 روپیه ده او ټایم. 340 روپیه ده او زمان تو پیش یک دنه خاتون میلی نه، پیش یک دنه مرتکه میلی. او مرتکه قنجه خو شاید دو زوزاد هم آورده، خاتون قنجه خو دو زوزاد آورده. گفتم والا تو خود خو بازی دیدی، تو حکومت رو چی بازی دیدی؟ حکومت خو بلده فایده از خود تو منه. یعنی گپ چیه نه؟ اگر مردم خود شی شعور نداشته شه، مردم خود شی فکر نکنه، نه د زور سوټای رسم و رواج بد خراب مشه، نه د یگو زور یگو مسئله دیگه. چیزا مثال شم است که اگر نان خوب هم داد، بی‌ادبی مافور پدر شی نالت نه. بچه بالکل همتر مگه. اگر بد داد هم مگه چی رقم نان داد مثلا. از مو خو رواج نه، از مو خو رواج. یگو بچه لمبر شی پر شده، بس نذر کدد. آمد مر گفت که سرجی امشو خانه از مو نذره. بس ما عادت درم از قاصد پرسانم که نذر چیز خیره نه، تا که امونجی رفتم اگر ملا نبود خود ما دعا کدم، د مناسبت امزو نذر دعا کدم نه. امی رو پرسانم در ما معلوم هم باشه که ما بری نذر چیز رو مخروب. باز اونجی که رفتم شاو دو بچه د پالوی مه شیشته، یک غوری رو خورد، دو غوری رو خورد. ما گوشت قدر نمخورم دیگه، یا هیچ نمخورم یا یک لقمه دو لقمه مخورم. ما هم گوشتای خود خو پام پیش از اینا ایشتم، اینا خورد خلاص کد، بازم سیر نکد. باز یک غوری دیگر بلده ازیا خواست. یا دیگه خلاصه سه چهار غوری را امی دو نوش جان چی دیگه جوان بچه ده، او خو نان هم از ما نبود، بعد از ما نمی خانه از ما، شاید ما وقتی از خود خو پیش میلم از خانه خو هم اونا را قدرتر می‌دادم که بخوره. تصادفی برو یک جایی بر شدی، برو که بر شدی بس اینا را دو زد. هن گفتی نامردا ره سیل کو، یک بون شی بر شده بلده ازو تمام دنیا ره کوی کده. او خانواد خودون چون چهار غوری رو خورد. یعنی ما سی مگم بچه نه، از مو استایل مو آزرگی میتره. اگر خوب بدم مگم او پدر ازی ره نالت چی نان پخته، چی خوشمزه نان پخته کده. اگر کم شد مگه پدر ازی ره نالت که نان داده نمی‌تونی، چرا؟ در صورت پدر شی نالت است. دو می‌زدیم نه، در دو صورت. خو بهتر اینمیه که مثلا امو پیسه را آدم در توی خو خرج نکنه، بلده تعلیم اولادای خو بیله. نه، ده حساب توی وکیل صاحب، صدف آقای پیش از برنامه کم تورا گفتی. بله. اینالی یک دختر که است حق مرین خو 10 لک میله. ای دیگه میگه ما کم چورای‌تریم یا خوبتریم نه. ای که است قصد چیز داره، میگه ما از ما 20 لک، باید 20 لک باشه. باز ما هم گفتیم باید رقم نشنه نه، اینالی امی یا گله کم باشه. باز اکثر دخترا که است دمزی حساب که خودون شی اموتر گفتن اونا تاوان کدن. مثلا ملایو میا نوشتن که 12,000 د نام 12 معصوم، 12 امام، سه 14,000 د نام 14 معصوم. باز اکثر بچه ها هست انمالی بخدا وکیل صاحب که سه چهار دفعه انت نکاح ده، خو بیگله بوده نه، میگه مفته، قرار دیگهش گرفته. بسیار رفته د استرالیا خو میگه که یک 3000 دلار که است ده یک ماه کار نه، ده یک دو ماه کار ده بسم ده یک دیگر گرفته. حتی مو ایت تورا هست، مو خو د بین محفلا هست که پنجم ششم ده نفر نکاح ده. نی خو یک علت دیگه هم داره که از موضوع شما بروی اور آدم گپ نمکنه. البته مسئله 12,000 د نام 12 امام، 14,000 د نام 14 معصوم یا یک دنه قرآن، ما از طرف خود خو نمگم، علما مگه که مطلب ای د حساب شریعت برابر نیه نه. دویم ای که حق مهر دختر که استه از قرار خود کتابای اسلامی مگه ای که استه اصل د عربی ره صداق مگه و صداق از صدق یا صداقت، از راستی بر شده نه. مگه ای بلده ازی است که تو از صدق دل خو امو حیثیت خاتو را قبول کو، حیثیت دختر را قبول کو. دختر خو دیده اول خو یک علمی خوبی داره د جامعه از مو که مو خواستگاری دختر موری. د مین پاکستان بعض جوامع هسته که دخترو بیچارگو د خانه مرتکو خواستگاری موره. ای که دختر موره زاری نه که دختر از مر بگیره نه. از مو بازم دختر هم قدر خو داره. لیکن یک گپ ایه که بعض اوقات بالکل مفت داده شده، زندگی خوب تیر شده. بعض اوقات ایتر شده که د کم خرچ بوده، او مرتکای د نظرش نبوده، هیچ د نظرش نمایه، قرار طلاق، طلاق، طلاق. امروز ما گفتم مال نامش نمی‌گیرم، همزه دوستا و شناختای از مو از جرمنی مر زنگ زد، گفت سر شمور چیز کدم؟ ما گفتم چرا؟ گفت امی مردم ایت نمفامه. گفتم چی مسئله، چرا ایتر قاری؟ گفت یک بچه امروز ششمنه خاتو از کوټه آورده. همی شما ایت نمفامین که همی پنج خاتو ره ازی پیش طلاق کده. چرا؟ یک آدم را که دختر خو میدین، چرا فکر ننین، چرا سوچ ننین؟ خالی او موگه ما د جرمنی مه اینقه سال شدم، اینقه تنخواه درم، گاه دختر بال کده تاول شم، نه. او خو یک موضوع الگه. لیکن رسم و رواج از مو د مسئله عروسی، ما یک خاتوی دیگه از کابل آمده بود، د زمانه اول انقلاب. امینجی کس خواستگاری شی آمده، بس معلومات کدم که هیچ شرط شرایط نیشته. ما آمدم گفتم، مو اور آقای مو گفتی، الان که او لهجه کابلی گپ می‌زد، ازره بود، از ما کټه بود. ما گفتم آقای تو طلا ملا چرا نیشته؟ ای بیادر، گفت گمش کو، ما خر استم زنگوله د گردن ما آویزان کنم؟ راستی اینمی تر جواب داد مره، نه. اینالی شکر خوش خوشحال تا بالی اونو رفت خارج، امزینجی رفت، نه. خو حقیقت اینیه که مطلب، مثال بد نمیدم، یک مجسمه چوبیه، نه، تو د گردون ازو که 6 من طلا اوزو کنی، خو د او هیچ فرق نموفته، هیچ فرق نموفته، نه. انسان که هر چقدر گران کالا بپوشه، مو سعدی نگفته که بسیار گران گران کالا را دیدم، د منه شی بسیار سبک ارزان ارزان آدما بود. بسیار ارزان ارزان کالا را دیدم، منه شی بسیار گران گران آدما بود، نه، د جان بسیار گران گران آدما بود. خو اینالی مو باید تمام جامعه، تمام مردم، خاصتا نسل نو ایر بفهمه که از یک موبایل خوب منه شخصیت مو خوبی نمایه که ما 180,000 روپیه موبایل خریدم، نه. از یک موترسایکل 125 د شخصیت مه یگو خوبی نمایه، از یک گاڑی کابلی د شخصیت مه یگو خوبی نمایه. بس دخترو همی طرح که از چوری طلا، از گردن طلا، از سینڈل گران، از کالای بسیار گران د شخصیت شی یگو خوبی نمایه، نه. او تر شخصیت جور کنه بچکچا، او تر شخصیت جور کنه دخترو که پیشتر گفتم، امو کالا فخر کنه که ما د جان فلانیم. بله. دیگه رسم و رواجای بد راست بیکه، دیگه ما جامعه را پس نمیم. دیگه وکیل صاحب، یک رواج دیگه د حساب فاتحه و ختم قرآن، امی اکثر چندا که استه، گل صبح که استه 6 بجه جمع موشن ختم قرآن، نه، کسی با کسی با جمعه جمعه رواجه. باز د خیلی چندا، مثلا از چندی از خودمون خو بگیم، اول ایتر برنامه ریزی شد که امو چای صبح که استه فقط امو چای باشه یا مربا باشه یا ملایی باشه، ساده، نان خشک. باز امی ادامه داشت که اموتر چند خانه اموتر شد. باز د خانه حاجی صاحبا که رفتی که حاجی صاحبا که استه آش سورک ده، کوچه سورک ده، نه؟ ایتر رواجا، او حاجی که دید که والله ای آش ده باش ما گرانتر ازی، باز کم کم اونتو بیرو شد. تا امالی ما خبرم که خیلی چندا که استه امور بخی خلاص کده امی رواج ختم قرآن را، نه. اینال د فاتحه، فاتحه که استه از پیش هر قدر نان غریبانه و ساده که بود، اونمو خوبتر فاتحه بود، نه. آلی امو کسایی که از خارج میایه یا امو کسایی که امینجی هم استه، کاربارش خوبه، وش خوبه، اونا د فاتحه هم که استه قابلیه، امو پلاوه، د توی هم امو پلاوه. باز امی د حساب رسم رواج وکیل صاحب د نظر اینی یک عیب دیگه داره بچه، نه؟ اینا کرونا که امده، نه، کم رواجا را درو خوب کده ره، مختصر کده، نه. مثلا امو بین فامیل نزدیک یا امو فاتحه شی هم اگر باشه، امو عرسی شی هم اگر باشه، کلگیش خرج مصرف شی تام ده. حالی یک ایتر، نه؟ اینالی مثلا امی رسم و رواج خرچ که استه، یک آدم که ندره او مطابق وس خو خرچ منه. میشه که منی قومی میشه فیصله نه که ازی بعد مو کم خرچ منی. یک آدم که دره او خبر نیم که د کدام فکره. او موگه یار خانه فلانی خالی چای قد مربا بده، ما خو پیسه درم، ما چرا چای قد مربا بدم، نه؟ اینالی او بس که کد، بس بری دیگرو مشکل تیار شمزو خیلی چیزا. خو یال ما خبر ندارم دیگه، هیچ آدم مو اجازت نداره بگه که صبحگاه هر روز قرآن خواندو یا هر روز جمعه قرآن خوانی، مطلب ای چی خوبی داره، چی نداره، او چی حاجت نیه که مو شما گپ دیم، نه. مو شما بله رسم و رواج گپ می‌زنیم دیگه. ما د سال 90 که زندان آمدم، قبرستان رفتم فاتحه خواندو، تصادفی اونجا سیوم بود. یعنی شما باور کن که د سیوم ډبیای پیسټری آمد، د بله سر خاک، بله قبر قد فروټ آمد. ما دور شیشتم، توخ کدم، بله یگو قبر شتم، شناخته بود دیگه. همونجی رفتم که شناخته را، یک ساله نبودم، برم یک فاتحه بدم. همونجی شیشتم، سنه زیاد توخ کدم. خب د بین جامعه از ما زندگی منه، لیکن اونا ازره نبود، نه. دیگه پیسټری و فروټ آورده بود د سیوم بله قبر. قرار قرار از مو هم رواج شد که د سیوم بله قبر پیسټری ببری. خو باز ما همو گپ ره موگم، نه، که مثلا مو اینی خرجا ره او قید کنی که د پالو پیل مو یگو گشنه نمنه. همسایه مو نان شاو خو ندره، مو روا ندره که یک کاسه نان بری امزو رهی کنی. دختر شی سر شی چادر نیه، مو روا ندره که یک چادر بیخری د سر ازو بسته کنی. د سر خاک موبری، د اونجی گران گران چادرا ره اونجی بسته مونی نه. دیگه مو اگر پیسه قدر داشته باشی هم باید کم از کم فضول خرچی نکنی. هر کار دنیا از خود خو سه حالت دره نه، یک هم تاینه درجه، یک درمیانه، یک هم بال درجه نه. اینالی مو شمو امو کسا که ندره خو مطابق وس کم خرچ مونه، لیکن اگر امونا که دره هم اگر درمیانه خرچ کنه، بری دیگه مشکل نموشه. ما پیشتر یک نقل کدم، د چمن یگو اروگوی پیسه‌دار فوت کده بود. دیگه د اونجی موگه کم از کم دو مزدا یا سه مزدا جای نماز امو. مردم غدر امده بود، د جنازه سرمایه‌دار امو طرف مردم غدر موره. 500، 600 نفر. ها، امو اوغو قد از ما نقل کدو، بسیار پریشان بود نه. گفت اینی حاجی صاحب امور جای نمازا ره دد، حالانکه د گفته از تو د نماز جنازه نه سجده نه رکوع کدن، بله جای نماز سجده کنه، جای نماز اوار کنه نه. باوجود ازو اونمو آدم د تمام کسایی که د تشییع جنازه امده بود یک یک دانه جای نماز توزیع کد، تقسیم کد. بس گفت نماز که خواندین جای نمازا ره هر کس قد خود خو ببره. اینالی او مردما، امو اوغو که قد از ما نقل کدو پریشان بود که مو د آینده چیز کار کنی. ما خو 10 دانه جای نماز آورده نمیتنم اگر یگو خیل فوت کنه. ای مرتکه دو سه موتر جای نماز آورده. اینالی اینی رسم و رواجا که استه، ای باعث ازی موشه که د بین جامعه اول خو اغتشاش ذهنی پیدا موشه، باز اقتصادی پرابلم پیدا موشه. بس د نتیجه ازی که تو پوره کنی، تو مجبوری غلط کار کنی، تو مجبوری او کس دوکا بدی، د بلی سر شی کوله بلی، پیسه از گیر شی بکنی، تو مجبوری دزدی کنی، تو مجبوری رشوت بخوری. از رواجای، رسم و رواج غلط بس کارهای غلط پیش موره. یعنی نه بس. حالا که د او دنیا اینالی مثلا جای آدم که اگه تعیین شه، مثال اگه د جهنم بری یا بهشت، توسط اعمال خود آدم، نه ای که مثلا چقدر نفر از پشت تو قرآن می‌خوانه، نماز می‌خوانه، چیز کار مونه. بالکل. وکیل صاحب، همی یک چیز دیگه، اکثر فامیلا د منه مردم از مو است د مری‌آباد هم یا هزاره تاون هم که شوی شی یا امو اصل مرتکه اختیاردار که استه د خارجه، نه؟ باز امو اختیار که استه، اکثر خوارا و مادران ناراض نشن، اصلا اختیار که استه دیستی زن افتیده. صحیح؟ د بعض جایا ما مینگرم، یا لمی یک دنه رخت فروش رفیق از ما استه، یک خانواره چند دنه خاتو که استه، خدا خبر د نظرم یک توی داشته. باز رفته دن از بازار 110,000 روپیه ره که 120,000 روپیه ره پنج جوره کالا خریدن. فقط پنج جوره 120,000. صحیح. باز همی توی زیاد نظر یگو رقم نشد، باز همو کالا ره گرفته دورده دم دکان امز رفیق از ما. پس بگرد پیره. امیر والله ببخشی، اونجی که استه نگرفته، امو توی از مو نشده، امی خلتی ره مو گرفته، امی تو پس بگر. خب. ام رفیق از ما سنمزی سوټا که سیل کد نه، گفته خاله اینمی پنج جوره پک شی. اگر امی ما بلدت میوردم یا تو سنجیده یا یگو مرتکه قد تو مرافت یک آدم سه اگه می‌خرید، اگه امی ارزش از 10,000 تا نبود، گفته مار چیز مار مگی بود. اینالی اینی چیزا هسته که نمفهم وکیل صاحب، اختیار دیست زن کشته، خیلی قاش می د حساب مصرف اصلا نمفهمم. اصل خبری مسئله چیه؟ د بین جامعه د نظر از خود ما زن و مرد د حیثیت خو فرق نداره. فرق نداره، بالکل. که زن که استه حیثیت شی کمه، مرد حیثیت شی بالا. مشکل چیه که مو اولنه نسل تازه طرف تحصیل توجه کده. اولنه نسل استه نه بین هزاره. بالکل. بس یاسرو از تحصیل غدر دور منده، تعلیم هیچ نداره. مطلب ازی باز ای نیه که هر خاتو بی سواد بود و خدا نخواسته جاهله. ای مطلب ندارم. ایکی از ما جاهله دیگه. اگر ما بگم خاتو تعلیم نداره او جاهله، بس ما ایکی خو ره هم تر بگم نه، در حال که ایکی از ما آدم اولاد سنبال کده دیگه. ایکی بی سواده، 20 دانه نوٹ د گیر شی بیدی، دایی، بیستی، پنجاهی، 3 روز هم شی بیا، 3 روز بعد هم پرسان حساب نمی‌کنه. سواد نیه، فرمول آدم بلد باشه، یعنی فرمول دیگه. اینا زندگی. چونکه خاتونون از مو تجربه نداره، بس مرتکو د برویا یک دفعه اختیار بی بلغه د گیر خاتو میا، پیسه هم از بار که میا تمام د گیر خاتو میا، خرچ تمام چیز د گیر خاتو میا. بعضی خاتونو یک کرته اختیار مطلب خود خو گم مونه نه. مثلا از مو که استه د منی نقلای کونه مو غدره، لیکن یک نقل که د زندگی خود مو نه، از خانوار خود مو یک سیاسر تمام جنگ و جنجال فیصله موکد د نام معصومه وکیل. این معصومه وکیل مشهور بود، جنگ و جنجال و دعوا ره تمام د خانه ازی فیصله، او خود شی فیصله کد. خوب مرتکو فیصله نمیتنست، معصومه وکیل فیصله کد نه. مقصد از ما ای نقل معصومه وکیل ازی خاطر مونم که مو قایل ازی نی که خاتو بی عقله، مرتکه عقل شی زیاده. بالکل، ای غلط بود. اینالی مثلا ما د یاد مه خسور بره ما د بازار هوټل دره، ما سر دخل مه شیشتم، قنجغه شی همکاری موکدم. یک گله خاتونو که د بازار مایا گله گله بره سودای عرسی خریدو، بس د موټل خسور بره مایا اونجی ټیبل میبل کلو پرده دره، بس 10، 20 خاتو امونجی مایا نان چاشت ره امونجی بلی خانوار داماد تاو نه. خو اینا آماد امونجی نان خوردو، یک دنه دختر بور شد از خیال ازینا که ما هم استایل شی فهمیدم که دختر ازی گله نیه نه. امونجی پیش ما آماد سلام کد، فهمیدم که بابا ای دختر خو هرچی باشه که شیشته کویټه یه، درس خوانده یه، تعلیم یافته دختره. گفتم ما بچه تو چطور قد ازیا امده؟ گفت که ما بیری ازینایم، امروز امده سودا بخری. بس یک خلطه ره تاول مکد، ادرس دکان ره هم، کارت دکاندار هم بود. مره گفت امیر ما د 45,000 روپیه خریدم، امی هیچ خوش مه نمایه، اینا ضد کده خریده. زمانه گارم گم، 20 سال پیش گپ مگم، 18 سال پیش گپ مگم. ما امی ره کالا ره گرفتم دم دکان رفتم، ما گفتم یار اینمی کالا تو مهربانی کده امی ره واپس بده، د کار نیه. خو مو آدم شهر دیگه، قد از مو شاید زیاد جنجال نمی‌کنه. کم که ضد کدم که تو واپس بگر، هم کالا ره مره داد 40,000 روپیه دیگه. 5,000 روپیه؟ 5,000 روپیه کالا ره سر ازینا د 45,000 روپیه سودا کده بود نه. اینالی مو امی تمام کلانا، تمام جوانا، تمام مردم امزی گپ ناله منه که گله گله د بازار که مورین کالای 5,000ی ره د 50,000 خریده میرین. نه که نمی کار نه، لیکن متاسفانه چیه که یک خو مو نادیده تازه پیسه پیدا کده، تازه پیسه پیدا کده. پیسه ره خود مو کمای نه نی، اونا که د استرالیا کمای نه، اونا که از جرمنی کمای نه، روز ته بیگاه ره منه گټر ته نخس نخس راش غرق گټرا ره صفا نه. چون د میونسپالټی کار گټر. آفرین بچه. کچره ره جمع نه، کچره پورا شهر ره جمع کده گو جای مبره. او تر بچا است که تا یک هفته ره غسل نمیتنه، بچا نام شی بدبوی اشته، نزدیک شی نموره. لیکن امو بچه بدبوی که پیسه ره از استرالیا، از جرمنی کمای کده د کوټه ره اینه، اینا به قد اولی غربت منه. کلانترین عیب از مو چیه که مو پیسه ره تا بالی مصرف شی یاد نگرفته. شاید کمای شی یاد گرفته شی، لیکن مصرف، ما میگم کمای شی هم یاد نگرفته، لیکن مصرف شی خو بالکل یاد نگرفته. د تمام آزره صرف یک مرتکه بابو مو گفت، رمضان نام داشت، کاکا گفتنی از ما بود، خدا شی رحمت کنه، بابه اکبر و سجاد گنه. اونو واحد آدم که اولی خو سودا کد، دختر خو قد بچه خو درس، دختر شی هم دخل ډاکټره. واحد یک نفره که اولی خو ره بلده ازی سودا کد که دختر و اولادای خو درس بده. دیگار مو خو این امروز از درس مرس مو روی سیاه. یا یونیورسیټی که منه کویټه بود نه، ازی پیش بچای از مو چقدر دخترو از مو کسته چقدر زیاد بود. آلی امو لیمیټ کسته بیخی از 50 پرسنټ نیست. نه، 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 هیچ نمنده. به خاطر ازی نمنده که تا 12 خواند موگه بسه. مره، ما میرم، گپی خوب نیه، لیکن ما بیل که د منه ویډیو بگم تا مردم بفهمه. یک روز د یک دفتر رفتی ما قد بوستان. گپ از گپی سوسایټی بال شد، معاشره، آزرگو، تعلیم، ای او، گینا آزره چطور خوب بود، حال چطور شده. یک آدم غیر آزره مره یک تر گپ زد که در ما بسیار بد لگید و بسیار بد گپ هم زد. مضمون مصیبت چیه که اونو حقیقته. مره گفت گینا آزره نمنده. گفت شمو آزرگو زن و مرد فقط یک گپ ره گرفتین، شوق. هر چیز ره ایله کدین، زنای شما هم خالی شوق خو پوره نه، مردای شما هم خالی شوق خو پوره. ای بسیار خطرناک گپه. ما ازی خاطر د ای ویډیو میگم که از برای خدا و مردم ای ره فکر نکن که کس شمو ره نمینخشه. ای ره فکر نکن که دیگه درباره شمو سنجش نداره. ای ره فکر نکن که دیگه درباره شمو هیچ اندازه نداره که شمو کدام طرف رهین. مو د بله یک سرک بسیار هموار، بسیار سرک لخشم، بسیار د تیزی رهی، لیکن خبر نداره که آخر سیاه چایه. ای رسم و رواج، ای غفلت، ای مو ره درو مین سیاه چا میندازه. اینالی که است د نظر از منه، امی برنامه هایی که مثلا عروسی، عید، فاتحه یا هر برنامه دیگه ای که مثلا پیش میه، فقط د نظر از من ایه که یک بهانه است که مو کدی امزی نفرای که د ماحول مو است کد امزیا نشست و برخاست کنی. و اگه مو بگی که مثلا مو فاتحه ره پس کنی، فقط امی نزدیکای خود مو، خانواده اول مو باشه، مثلا د عروسی هم اموته، د عید هم خانه کلگی نری، امی چند دنه که مثلا د کنار مویه خانه امزیا، امی رابطه ها نمگی سرد موشه بین جامعه کلا. سوال تو قدر خوب سوال بچه، لیکن اصل هدف از ما او نیه. ما که ریزه بودم، خدا رحمت کنه برار جنرال موسی، سردار اسحاق خان، ای صدر شیعه کانفرنس وغیره همی بود. او خود شی بسیار لایق آدم بود. روز عاشورا ده یک سخنرانی از خود ازو بود، ده عیدگاه هم خطبه عید از خود ازو بود. دیگه مو زوزاد بودی، مردما ده عیدگاه نماز می‌خواند، مو ایسو ټوپ ټوپ می‌کدی ډبل ډبل ده قد صفای نماز، ای گوش قار مشد، گوش گپ نمی‌زد. ما از منی تقریرای ازو یک گپ شی خالی ده یاد منده. او هم چطور ده یاد منده که بار بار کلانا گفت، ما متوجه شدم که همی گپ را خدا بیامرزه سردار اسحاق ده عیدگاه گفته. سردار اسحاق گفت همی عید را پروردگار عالم بلده خوشی جور کده نه. عید استه بلده خوشی، از طرف خود خداوند عالم بری خوشی مقرر کده. همی امروز شما چرا فاتحه می‌گیرید؟ روز اول شی ره. خلاف خود همو امر خدا درو شما کار منین نه. روز عید برای خوشی همی ره فاتحه می‌گیرین. چونکه او آدم او زمان مردم زیاد قبایلی بود، ده شار قدر خوی نکده بود، خوی شار هم بلد نبود. یک سردار گفته مشد و سردار هم بود، گفت اگر دیگر شنیدم که روز عید یگو کس فاتحه گرفته، بس نگین که مر خبر نکده. بله میکروفون ده عیدگاه امی ره گفت. دیگه تا که خدا بیامرز سردار اسحاق زنده بود، کس فاتحه روز عید نگرفت. او که فوت کد، آسته آسته رواج شد. اینالی مو موگی که ما پیشتر هم می‌خواستم همی گپ رو بگم، یک قوم اگر خوشی و غم شی فرق نداره، اگر نان خوشی و نان غم شی فرق نداره، او قوم طرف تباهی رهیه. مو باید خوشی خو ره تشخیص بدی، غم خو ره تشخیص بدی. مو باید تاریکی رو بفهمی، مو باید روشنگی رو بفهمی، مو باید فایده رو بفهمی، مو باید نقصان رو بفهمی، مو باید بلندی رو بفهمی، مو باید پستی رو بفهمی. ای چیزا رو باید مو تشخیص بدی. مقصد گفتگوی از مو که مو ده باره رسم و رواج گپ می‌کنی بچای، رسم و رواجای بد، رسم و رواجایی که جامعه را درو نقصان میرسنه، اقتصاد شی ره درو تباه منه. مثلا عروسی شمو، اول شمو سیاسروین، ده عروسی که مورین، اول شاو خینه یه، صبح شاو شی عروسی یه، دیگه صبح شاو شی ولیمه یه. عروسی از ما سه جوړه کالا، تو قد خوارای خو ره کدام شمو سه سه جوړه کالا جورین، امی در شمو تاو استه که نیه؟ اینالی مثلا مو موگی ده منه عروسی کی خاص طور پر خصوصا خاتونو که موره یک جوړه کالا را ده یک عروسی که موپوشه، اور ده دیگه عروسی نموپوشه. یک دفعه تو ټرای کنو بچای، هم یک جوړه کالا را ده ای عروسی پوشده، امور ده دیگه عروسی، ما تورم کی تور از عروسی برنه؟ کس تور از عروسی برنه نه، یک گینی خرچ کم کن. دویم مو می‌تنی که ایره نورمال کنی، هم مبالغه ازی ره ختم کنی. مثلا یک بلوک جایا 2-2 هزار آدم ده عروسی کوی کده یار. ما دیدم، خود مم رفتم، 1.5 گھنٹه ششتم، نان ملاو نشد. آخر می‌خواستم شارت کنم، خونده یار خانواری داماد اوش کده، از خجالتی ډبل کده، مر ده دیگه جای تنها برده شنده نان داده. خو اینی چیزا رو مو موگی امو فضول خرچیا نیه، امو اضافه خرچیا. حالی باز آیت قرآن ده یاد آمد نه، پروردگار عالم موگه ولا تبذر تبذیرا ان المبذرین کانوا اخوان الشیاطین. هر کس که فضول، موگه اوش کن که فضول خرچی نکن. هر کس که فضول خرچی نه، او برار شیطانه. مو عقیده دره که شیطان لعینه، مو عقیده دره که شیطان دشمن خدایه، بازم برار شی جور موشی. ها؟ موگه فلانی کس مثلا موگه امی کالا ره ده، یا هم ده پس یک دیگه شکشوکه زیاد نه که موگه ای امو کالا ره ده او عروسی هم پوشته، ده ای هم پوشته. کلگی شی امی نفر پوشنده شی، بیننده شی، اونجی حالان که تمامی مایه که از خود خو نشو بیده. او مایه او نشو بیده. اینجی تماشاگر ازی کیه؟ اینالی امو گپ خود تو آمد نه. ده عروسی مردم شو کدو مایه، بری ازی نمایه که یک قد دیگه کمیونیکیټ کنه. کاش که بری کمیونیکیشن میامدی نه. ما بسیار دیر شده تور ندیدم، ما بگم بورم صدف رو بگردم، صدف بگم ما باکل خو ندیدم، ما بگم رضا وکیل مایه ده امزی عروسی، ما ایر بینگرنم، یا ما بگم ما احسان. نان را که خورد دیگه. نان که خورد بس اوای. یک چیز هست نه وکیل صاحب، ما ده محفلا که رفته دی، البته از آقای خود ما اموتو شنیدم، امو دختر که منی امزو عروسی خوب استایل می‌زنه، خوب قیمتی کالا موپوشه، هم دیگه کس تا قد ازو مراساتی میشه، پالو ازو میشه. باز او که ساده آمده، به خدا ما از خودم دخترو شنیدم، او که ساده آمده، مطلب زیاد استایل نزده، پالوی ازو کس نمیشه. خو ما امو ره موگم نه که حالی استایل امزو چیه؟ خو پالوی کالای شی شیشته، پالوی خود شی نشیشته. آفرین دختر ما، ماشاءالله نه. اینالی امو آدم توخ کن تمام پرسنالیتی شی اگر شوی نداره، ده جیب آتی شی. اگر شوی داره، تمام پرسنالیتی شی ده جیب شوی شی. خود شی پرسنالیتی شی چیه؟ هیچ چی نیه نه. مو باید کوشش کنی هر انسان خوی خوب داشته شه، بخشنده باشه، دیگار نصیحت بیتنه، دیگار راهنمایی بیتنه، دست دیگار بیگره، کمک شنه دیگار، شخصیت خور جور کره. ای کالای خوب که ما هر چند گران کالا باشم، در تو چی فایده؟ رقمی که یک قصه د یاد از ما آمدک، امی کی اینشتین بودک، او د خانه شی دوستای شی آمددک، گفتد که خاتون شی دروازه ر واز کدد، گفتد بور امو اینشتین ره کوی کو. او رفتد، باز اور کوی کدد، گفتد بور تو ام کالای خو د منی الماری امور بوبش. باز گفتد تو بور ساعتی آیم بگو اگه مار کار دره اینجی، مه کالایم کار دره منی الماری، بور امور بوبر بلده شی. حالا مو مردم اکثریت خوب نقله بچه، خوب. پیش یک دیگه که موره از ظاهر ازو، ظاهر ازو که است فقط، اگر کالا مالا بوده که او را حتی او آبه شی هم شو شی برابر نه. باز اگر مثلا که است یعنی چهره شی بوده اور خدا میده. اگر کدام شخصیت دیگه داشته، کدام آدمیت داشته، کدام چیز دیگه بوده، او از خود چه. ما خو یک عقیده درم بچه، نه خود ما. ما مگم همی کس که انسان بود، چی مرد بود، چی زن بود، همو بدصورت هیچ نیه. اگر هر انسان را خدا جور کده نه، اگر تو مگی فلانی بدصورت، خو تو بله تخلیق خدا درو اعتراض مونی نه، تو بله خلاقیت خدا اعتبار نداری. دویم باز همی زن که بود، نام زن باز دیگه بله شی بحث نیه که خوبصورت یا نیه. زن که بود، همو تمام وجود شی خوش نمایه. ها دیگه. و پودکاست از مو که استه دمینجی د نظرم خلاص شنه وکیل صاحب، زیاد شی دور دراز میشه، شاید مردم هم که استه چیز شنه. در کل مو امیر فهمیدی که سیالدری فقط تباهی میره. آفرین. فقط تباهی میره، دیگه هیچ خیر نیه نه؟ بالکل، بالکل. بازم وکیل صاحب بسیار تشکر. سلامت باشین، هر دو شما سلامت باشین، خوش باشین. بسیار تشکر. از بینندای محترم هم تشکر که حوصله کده ایقس دیر توخ کده. بالکل. بازم اگر پودکاست از مو خوش شما آمد، سبسکرایب ضرور کنین، لایک کنین. دیگه تا پودکاست آینده انشالله باز مینگرنی. وقت شما خوش. دیگه گپ نمنده. خدا حافظ. خدا حافظ. تشکر وکیل صاحب. سلامت باشین، سلامت باشین. خوش باشین.